ئامېرىكا پارلامېنتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىگە قارىتا ھۆكۈمەتنى ھەرىكەتكە ئۆتۈشكە ئۈندەيدىغان قانۇن لايىھەسىنى تونۇشتۇردى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو ۋە دېموكراتلار پارتىيىسىدىن كېڭەش پالاتا ئەزاسى روبېرت مېنېندېس تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان قانۇن لايىھەسىدە شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق ۋە قىرغىز قاتارلىق مۇسۇلمان ئاز سانلىقلارنىڭ قاماپ قويۇلۇشىنىڭ تەكشۈرۈلۈشى، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا مەخسۇس ماسلاشتۇرغۇچى ئورگان قۇرۇلۇشى، فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى قاتارلىق ئىستىخبارات ئورگانلىرىنىڭ بۇ ھەقتىكى خىزمەتلىرىنى كۈچەيتىش قاتارلىق تەكلىپلەر ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكىنىڭ خىتايغا ئېمبارگو يۈرگۈزۈشى تەشەببۇس قىلىنغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى ئۆتكەن يىلى 11-ئايدا كېڭەش پالاتاسىدا ئوتتۇرىغا قويۇلغان بولسىمۇ، لېكىن قانۇن تۇرغۇزۇش يىلنىڭ ئاخىرىغا كېلىپ قالغان بولغاچقا، يولغا قويۇلمىغان ئىدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئاسسىمىلياتسىيە سىياسىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئېلىپ بېرىۋاتقان خالىغانچە تۇتقۇن قىلىش ۋە خىتاي ئۆلكىلىرىگە سۈرگۈن قىلىش داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، خىتاي مەتبۇئاتلىرى خوتەن ۋە قاراقاش ناھىيەلىرىدىن نامراتلىقنى يوقىتىش باھانىسى بىلەن ئىشقا ئورۇنلاشتۇرۇش نامىدا ئۇيغۇر قىزلىرىنىڭ خىتاي ئۆلكىلىرىگە ئەۋەتىلگەنلىكى خەۋەر قىلىندى. ئىگىلىنىشىچە، بۇ قېتىم ئەۋەتىلگەن ئادەم سانى 167 نەپەر بولۇپ، خىتاينىڭ جياڭشى ئۆلكىسىگە ئەرزان ئەمگەك كۈچى قىلىپ ئىشلىتىلىدىكەن. تۈركىيەنىڭ نىگدە گازىئەنتەپ شەھىرىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. نىگدە شەھىرىدە قولمۇل جەمئىيىتى ۋە بەزى ئاممىۋى تەشكىلاتلارنىڭ قوللىشى بىلەن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش سىياسەتلىرىگە نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن يۈرۈش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. شۇنىڭ بىلەن بىرگە، گازىئەنتەپ ئاممىۋى تەشكىلاتلار بىرلەشمىسى شەرقىي تۈركىستان ھەققىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، ئۇيغۇرلارنىڭ يېنىدا ئىكەنلىكىنى بىلدۈردى. لىۋىيە دېڭىز ساھىلىدە 120 كۆچمەن ئولتۇرغان بىر كېمىنىڭ چۆكۈپ كەتكەنلىكى، ئىككى بوۋاق ۋە بىر ھامىلىدار ئايالنى ئۆز ئىچىگە ئالغان 117 كىشىنىڭ بوغۇلۇپ ئۆلگەنلىكى، ئۈچ كىشىنىڭ قۇتقۇزۇۋېلىنغانلىقى خەۋەر قىلىندى. ئىتالىيە مەتبۇئاتلىرىنىڭ خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، بۇ كېمە گارالبۇللى شەھىرىدىن چىققان بولۇپ، 10 سائەت يۈرگەندىن كېيىن ترالبۇس شەھىرىدىن 45 دېڭىز مىلى يىراقلىقتىكى بىر جايدا چۆكۈپ كەتكەن. ئۆتكەن يىلى سېنتەبىردە خىتايدا قولغا ئېلىنغان خەلقئارا ساقچى تەشكىلاتىنىڭ رەئىسى مېڭ خۇڭۋېينىڭ ئايالى گرېسىنىڭ سىياسىي پاناھلىق تىلىگەنلىكى بىلدۈرۈلدى. ئىنتېرپول جايلاشقان ليون شەھىرىدە ئولتۇراقلاشقان گرېس مېڭ ۋە 7 ياشلىق قوشكېزەك قىزلىرى فرانسىيەدىن سىياسىي پاناھلىق تىلىدى. ئۇ فرانسىيەدىكى بىر رادىيونىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۆزىنىڭ گۆرۈگە ئېلىنىشتىن قورققانلىقىنى بىلدۈرۈپ، غەلىتە تېلېفونلار كېلىدۇ، ئاپتوموبىلىممۇ زىيانغا ئۇچرىدى، دېدى. بىر جۈپ خىتاي ئەر-ئايالنىڭ ئۆزىنىڭ ئىزىغا چۈشۈپ مېھمانخانىغىچە كەلگەنلىكىنى بىلدۈرگەن مېڭ، بىخەتەرلىك سەۋەبلىك يۈزىنى ئېكراندا كۆرسەتمىدى.